ተኣማንነትካ ወሲኽካ ፍርሕን ጭንቀትን ስዒርካ ሽቶታትካ ድማ ብዝቐለለ መንገዲ ክትሳኽዕ ትደሊ ዶ? ብህይወትካ ሕጉስ ይኹንካ ዝግበአካ ዓወት ከም ዘይረኸብካ ዶ ይስምዓካ? ምናልባት እቲ ቀንዲ ፀገም ኣብ ክእለትካ ወይ ዕድልካ ዘይኮነስ ኣብቲ ኣብ ውሽጢ ኣእምሮካ ተጻሒፉ ዘሎ ስውር ፕሮግራም ወይ ሂድን ፕሮግራም እዩ። ሓደ ናይ ፕላስቲክ ሰርጀሪ ሓኪም ገጽ ሰባት ምቕያር ጥራሕ ዘይኮነስ ህይወቶም ብኸመይ ከም ዝቕየር ምስ ረኣየ ዝገለጾ ሚስጥር ኣሎ። ንሱ ድማ ሳይኮ ሳይበርኔቲክስ ይበሃል። እዚ ሚስጥር እዚ ከመይ ገይሩ ህይወትካ ከም ዝቕይሮ ክትፈልጥ እንተደሊኻ ምሳይ ጽናሕ። ሰላም ክቡራት ተኸታተልትና ናት ዩቲዩብ ከመይ ጸኒሕኩም? ኣብ ህይወትና ብዙሕ ግዜ ስለምንታይ እዩ ዝደልዮ ነገር ዘይረክብ ወይ ድማ ዓቕመይ ክሳዕ ክንደይ እዩ ኢልና ንሓትት ንኸውን። ሓቂ እዩ ብዙሓትና ዓብይ ዓቕሚ ከም ዘለና እናፈለጥና ገለ ዘይርለአ ነገር ከም ዝዓግተና ኮይኑ ይስምዓና እዩ። እሞኸ እቲ ሚስጥር እንታይ ክኾን ይኸውን? እቲ ንዓወትና ወይ ንውድቀትና ዝውስን ሓይሊ ኣበይ እዩ ዘሎ? ሎሚ ናብ ሓንቲ ካብተን ህይወት ዝቕይራ መጽሓፍቲ ማለት ሳይኮ ሳይበርኔቲክስ ብዝብል ርእስታ ብዶክተር ማክስዌል ማልትስ ዝተጻሕፈት መጽሓፍ ኢና ክንርኢ። ዶክተር ማክስዌል ማልትስ ናይ ፕላስቲክ ሰርጀን ወይ መጥባሕታዊ ሓኪም ናይ ገጽ መልክዒ ነይሩ። ኣብ ስርሑ ብዙሓት ሰባት ገጾም ተጸቢቑሎም እውን እንተኾነ እቲ ውሽጣዊ ስምዒቶም ርእሰ ኣኽብሮቶምን ከም ዘይተለወጠ ተዓዚቡ። እዚ ድማ ናብቲ ቀንዲ ሓሳብ ናይዛ መጽሓፍ መሪሕዎ። ንሱ ድማ ሰልፍ ኢሜጅ ወይ ርእሰ ምስልና እዩ። ኣብዛ ሎሚ ሒዘልኩም ዝመጻኹ ቪድዮ ነዞም ዝስዕቡ ኣገደስቲ ነጥብታት ካብዛ መጽሓፍ ክንርኢ ኢና። ርእሰ ምስልና እንታይ እዩ? ከመይ ገይሩ ንህይወትና ከይጸልዎ? ኣእምሮና ከመይ ገይሩ ናብ ሽቶና ዘጓዕዘና መሳርሒ ወይ ሰርቮ ሜካኒዝም ኮይኑ ዝሰርሕ? ሓይሊ ኣእምራዊ ምርኣይ ወይ ቪዥዋላይዜሽን ንዓወትና ከመይ ክንጥቀመሉ ንኽእል? ካብቶም ዝዓግቱና ናይ ሓሶት እምነታት ከመይ ገይርና ነፃ ንወፅእ? ልምዲ ዓወትን ሕጉስ ህይወትን ከመይ ንፈጥር ዝብሉን ካልኦትን ክንርኢ ኢና። እዛ መጽሓፍ እዚኣ ንሚልዮናት ሰባት መገዲ ናብ ዝሓሸ ህይወት ርኣቶም እያ። ንስኻትኩም እውን ካብዛ መጽሓፍ ከም ትጥቀሙ ዓብይ ተስፋ ኣለኒ። ምዕራፍ 1 ናይ ገዛ ርእስኻ ምስሊ መፍትሕ ናብ ዝሓሸ ህይወት እዩ። እዛ ምዕራፍ እዚኣ ኣብ ህይወትና ንዝረአ ዘበለ ኩሉ ነገር ዓወትና፣ ውድቀትና፣ ሓጎስና፣ ጓሂና፣ ስምዒታትና ከምኡ እውን ተግባራትና ዝቆጻጸሮ ሓደ መሰረታዊ ነገር ከም ዘሎ ትገልጽ። እዚ ድማ ናይ ገዛ ርእስኻ ምስሊ ወይ ሰልፍ ኢሜጅ። እዚ ማለት እቲ ንሕና ብዛዕባ ገዛ ርእስና ኣብ ውሽጢ ኣእምሮና ንስእሎ ስእሊ ንህይወትና ብምሉኡ እዩ ዝሕንፅጾ። ዶክተር ማልትስ ኣብ ዘበና ዝተገበረ ዝዓበየ ስነ ኣእምራዊ ምርኽኻብ ምህላው ናይ ገዛ ርእስኻ ምስሊ ምዃኑ ይገልጽ። ኩሉ ሰብ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ብዛዕባ ገዛ ርእሱ ሓደ ምስሊ ኣብ ኣእምሮኡ ኣለዎ። ኣነ ከምዚ ዓይነት ሰብ እየ፣ ኣነ ትብዓት ኣለኒ ወይ የብለይን፣ ኣነ ፍትውየ ወይ ኣይኮንኩን ዝብል ኣምር እዩ። እዚ ምስሊ እዚ ካብ ሕሉፍ ተመክሮታትና፣ ካብ ዓወታትናን ውድቀታትናን ካብቲ ካልኦት ሰባት ብዛዕባና ዝብልዎ ብፍላይ ኣብ ግዜ ንእስነትና ከምኡውን ካብቲ ንሕና ንገዛ ርእስና እንዛረቦ ነገራት ዝተሓንፀፀ እዩ። ናይ ገዛ ርእስኻ ምስሊ ከመይ ገይሩ ይሰርሕ? እዚ ምስሊ እዚ ከም ሓደ ንድፊ ወይ ብሉፕሪንት ወይ ፕላን ናይ ህይወትካ እዩ ዝሰርሕ። ኣእምሮኻን ስርዓተ ነርቭኻን ነዚ ንድፊ እዚ ንምርግጋጽ ብኣውቶማቲክ ይሰርሑ። ንኣብነት ንገዛ ርእስኻ ከም ውድቕ ወይ ዕድል ኣልቦ ጌርካ እንተርኢኻያ ኣእምሮኻ ዕድላት ከም ዘይትጥቀም፣ ኣብ ንኣሽቱ ነገራት ከም ትሰናኸል፣ ከምኡ እውን ነቲ ውድቀትካ ዘረጋግዱ ኩነታት ከም እትፈጥር ይገብረካ። ብኣንጻሩ ድማ ንገዛ ርእስኻ ከም ዕውት ብቑዕ ወይ ክኢላ ጌርካ እንተርኢኻያ ኣእምሮኻ ንዓወት ዘበርክቱ ሓሳባት፣ ተግባራት ከምኡውን ኣጋጣሚታት ክፈጥር ይሕግዘካ። ዶክተር ማልትስ እቲ ናይ ገዛ ርእስኻ ምስሊ ሓደ ዘይርለአ ዶብ ከም ዝፈጥር ይገልጽ። ካብቲ እቲ ምስሊ ዝፈቕደልካ ንላዕሊ ክትዓቢ ወይ ክትዕወት ኣይትኽእልን ኢኻ። ሓደ ሰብ ንገዛ ርእሱ ከማይ ዝኣመሰለ ሰብ ሚልዮነር ክኸውን ኣይኽእልን እዩ ኢሉ እንተኣሚኑ ሚልዮናት ዶላር ኣብ ኢዱ እንተኣተወ እኳ ዝገበረ ገይሩ ካብ ኢዱ ከም ዝጸንት ይገብሮ። ምኽንያቱ እቲ ተግባሩ ምስቲ ኣብ ርእሱ ዘሎ ምስሊ ክስማዕማዕ ስለ ዘይኽእል እዩ። እዚ ብዙሓት ሰባት ንምንታይ ኣብ ሓደ ደረጃ ህይወቶም ተዓጽዮም ከም ዝተረፉ ይገልጽ። እቲ ጸገም ናይ ክእለት ወይ ናይ ዕድል ዘይኾነስ ናይቲ ኣብ ኣእምሮኦም ዝሰኣልዎ ናይ ገዛ ርእሶም ምስሊ እዩ። እዚ ሓሳብ እዚ ካበይ ከም ዝመጸ ንምግላጽ ዶክተር ማልትስ ካብ ናይ ስርሑ ተመክሮ ይገልጽ። ንሱ ንብዙሓት ሰባት መጥባሕቲ ጽባቐ ወይ
ፕላስቲክ ሰርጀሪ ብምግባር ንኣፍንጮኦም ንኣእዛኖም ወይ ንዝተፈላለየ መናድቆም ይዕርሊ ነበረ ዝገረሞ ነገር ግን ገሊኦም ሰባት እቲ ኣካላዊ ለውጢ ምስ ተገበረሎም ባህርያቶምን ህይወቶምን ብሙሉእ ይልወጥ ነበረ ካብ ሕፍረት ናብ ትብዓት ካብ ብሕትውና ናብ ማሕበራውነት ይቕየሩ ነበሩ ገሊኦም ድማ እቲ መልክዖም ብግቡእ ተዓርዩ እናሃለወ እቲ ናይ ውሽጦም ስምዒት ግን ከምኡ ይጸንሕ ነበረ ንኣብነት ሓንቲ ጓል ጽብቕቲ ኮይና እናተሰምዓ ኣብ መስትያት ክትርኢ ከላ ግን ነታ ሕማቕ ኣፍንጫ ዝነበራ ጓል እያ ትርኢ ነይራ ካብዚ ተበጊሱ ዶክተር ማልትስ እቲ ቀንዲ ጸገም እቲ ደጋዊ መልክዕ ዘይኾነስ እቲ ውሽጣዊ ስምዒታዊ መናድቕ ወይ ናይ ገዛ ርእስኻ ምስሊ ምዃኑ ተገንዘበ ገጽ ሰብ ምልዋጥ ውሽጣዊ ስምዒታቱን ኣተሓሳስቡን ወትሩ ኣይልውጦን እዩ ለውጢ ዝመጽእ እቲ ሰብ ንገዛ ርእሱ ዝርእየሉ መንገዲ ምስ ዝልወጥ ጥራሕ እዩ ህይወትካ ክትልውጥ እንተደሊኻ እቲ ቀዳማይ ስጉምቲ ባህርያትካ ወይ ደጋዊ ኩነታትካ ንምልዋጥ ምፍታን ዘይኾነስ ነቲ ናይ ገዛ ርእስኻ ምስሊ ምልዋጥ እዩ እዛ መጽሓፍ እዚኣ ነቲ ናይ ገዛ ርእስኻ ምስሊ ከመይ ከምትልውጦ እያ ተርእየና እቲ ዝበለጸ ዜና ድማ እዚ ናይ ገዛ ርእስኻ ምስሊ ቀዋሚ ዘይኾነስ ብፍልጠትን ብንቕሓትን ክልውጥ ዝኽእል ምዃኑ እዩ ንርእስኻ ሓዱሽ ኣወንታዊ ከምኡውን ሓቀኛ ዝኾነ ምስሊ ክትህባ እንተጀሚርካ ህይወትካ ተኣምር ብዝመስል መንገዲ ክልወጥ እዩ ምዕራፍ 2 ኣብ ውሽጥኻ ዘሎ ናይ ዓወት ሜካኒዝም ምፍላጥ ኣእምሮናን ስርዓተ ነርቭናን ሓደ ፍሉይ ናይ ዓወት ሜካኒዝም ዝተገጠመሉ ሓያል ኮምፒውተር እዩ ዝብል እዩ እዚ ሜካኒዝም እዚ ልክዕ ከም ሓደ ናብ ዕላምኡ ዝትኮስ ሚሳኤል ወይ ቶርፒዶ ንስኻ ንጹር ዕላማ ምስ እትህቦ ብኣውቶማቲክ ናብኡ ንምብጻሕ እዩ ዝሰርሕ መጀመርታ ሳይበርኔቲክስ እንታይ ማለት ምዃኑ ክንርኢ ዶክተር ማልትስ ሳይበርኔቲክስ ዝብል ቃል ካበይ ከም ዝመጸ ክገልጽ ከሎ እዚ ቃል እዚ ብ1940 ዝተፈጠረ ኮይኑ ትርጉሙ ድማ ናይ ቁጽጽርን መራኸብን ስነ ፍልጠት ኣብ እንስሳታትን ማሽናትን ማለት እዩ ንዚ ዝገልጸልና ዝበለጽ ኣብነት ድማ ናይ ቶርፒዶ ወይ ሚሳኤል ስራሕ እዩ ሓደ ሚሳኤል ናብ ሓንቲ መርከብ ምስ ተተኮሰ ብቀጥታ መስመር ይጓዓዝን እዩ በአንጻሩ ናብ ዕላምኡ እናኸደ ካብ መስመር ክወጽእ ከሎ ጌጋ ከም ዝፈጠረ ይፈልጥ እዚ ጌጋ እዚ ኔጌቲቭ ፊድባክ ነቲ ቶርፒዶ ካብ መስመር ወፂኻ ዝብል መልእኽቲ ስለ ዝህቦ እቲ ቶርፒዶ ድማ ወዲያው ንኣንፈቱ ይዕርል በዚ ጌጋ ምዕርላይ ዝብል መስርሕ በዚ ጌጋ ምዕርላይ ዝብል መስርሕ ኣብ መወዳእታ ናብ ዕላምኡ ይበጽሕ ዶክተር ማልትስ ኣእምሮ ሰብ እውን ልክዕ ከምኡ ይሰርሕ ይብል ንሕና ንሓደ ነገር ክንመሃር ከለና ብተደጋጋሚ ንወድቕ ደጊምና ድማ ንመዓራረ ኣብ መወዳእታ እቲ መስርሕ ኣውቶማቲክ ይኸውን ክልተ ዓይነት ሜካኒዝም ናይ ዓወትን ናይ ውድቀትን ኣለዉ ናይ ዓወት ሜካኒዝም ፈጣሪ ንኩሉ ሰብ ናይ ፈጠራ ሜካኒዝም ሂብዎ እዩ እዚ ኣብ ውሽጥና ዝተተኸለ ኮይኑ ንጸገማት ንምፍታሕ ሓዱሽ ሓሳባት ንምፍላቕ ከምኡውን ዕላማታትና ንምውቃዕ ዝሕግዘና እዩ እቲ ዝገርም ነገር ግን ናይ ውድቀት ሜካኒዝም ዝበሃል ፍሉይ ማሽን የለን እቲ ናይ ዓወት ሜካኒዝም ባዕሉ እዩ ንስኻ ኣሉታዊ ዕላማ ምስ እትህቦ እዩ ናብ ውድቀት ሜካኒዝም ዝቕየር ንኣብነት ንኣእምሮኻ ኣነ ኣብ ቅድሚ ሰብ ብድፍረት ክዛረብ ኮንፊደንስ ዘለኒ ክኸውን እየ ዝደሊ እዚ እዩ ዕላማይ እንተኢልካዮ ካብኡ ወዲያው ናይ ዓወት ሜካኒዝም ይሰርሕ እንተደኣ ግን ኣነ ኣብ ቅድሚ ሰብ ክዛረብ ከለኹ ወትሪ እየ ዝደናገር ብጣዕሚ እየ ድማ ዝፈርሕ እንተኢልካዮ ድማ ኣእምሮኻ ነዚ ኣሉታዊ ዕላማ እዚ ንምርግጋጽ ይሰርሕ ክትደናገር ክትፈርሕን ቃላት ክጠፍኡኻን ይገብር ሓሙሽተ መሰረታዊ መትከላት ናይዚ ኣውቶማቲክ ሜካኒዝም ኣለዉ ዶክተር ማልትስ እዚ ሜካኒዝም እዚ ብኸመይ ከም ዝሰርሕ ንምግላጽ ሓሙሽተ ነጥብታት የቕርብ እቲ ቀዳማይ ንጹር ዕላማ ክህልወካ ኣለዎ ወይ መወዳእታ ውጽኢት ክህልዎ ኣለዎ እቲ ሜካኒዝም ብዘይ ዕላማ ይሰርሕን እዩ ንጹርን ኣወንታውን ከምኡውን ዝእመን ዕላማን ክትህቦ ኣለካ ዝበለጸ ህይወት ትደሊ እንትኾንካ ዝበለጸ ህይወት እየ ዝደሊ ምባል ዘይኮነስ ኣብ ስራሐይ ክህሉ ዝደልዮ ደረጃ እዚ እዩ ወይ ምስ ሰባት ዘለኒ ርክብ ከምዚ ክኸውን እየ ዝደሊ ኢልካ ብንጹር ምሕሳብ ከድልየካ እዩ እቲ ካልኣይ ብኣውቶማቲክ እዩ ዝሰርሕ ንስኻ ብንቑሕ ኣእምሮኻ ወይ ኮንሽየስ ማይንድ ነቲ ዕላማ ትውስን እቲ ስራሕ ግን ሳብ ኮንሽየስሊ እዩ ዝስራሕ ከመይ ገይሩ እዩ ዝስራሕ ኢልካ እንተተጨኒቕካ ክተበላሽዎ ጥራሕ ኢኻ ልክዕ ከም ድቃስ ብሓይሊ ክትድቅስ እንተፈቲንካ ብዝያዳ ኢኻ ትነቅሕ ዕላማኻ ብንጹር ሃቦ እሞ እቲ መስርሕ ባዕሉ ስርሑ ንክፍጽም ፍቐደን
ሳልሳይ ጌጋታት ዝፍጠሩ ንኽትዓርልዮም እምበር ንውድቀትካ ይኾኑን። እዚ ኣዝዩ ኣገዳሲ ነጥቢ እዩ። እቲ ሜካኒዝም ንምዕዋት ኣሉታዊ ሓበሬታ ወይ ጌጋታት የድልዮ እዩ። ምግጋይኻ ውዱቕ ምዃንካ ዘርኢ ዘይኾነስ እቲ ሜካኒዝም ይዓቢ ከም ዘሎን ንኣንፈቱ ይዕርል ከም ዘሎን ዘርኢ ምልክት እዩ። ብዛዕባ ጌጋታትካ ብምጭናቕ ወይ ርእስኻ ብምንቃፍ ነቲ ናይ ምዕርላይ መስርሒኻ ትዓግቶ። ራብዓይ ክእለት ብተግባርን ብተመክሮን እዩ ዝመጽእ። ንሓደ ክእለት ብዛዕባኡ ብምሕሳብ ጥራሕ ክተጥርዮ ይትኽእልን ኢኻ። ክትፍትን፣ ክትግብር፣ ክትጋገ ከምኡውን ካብ ጌጋታትካ ክትመሃር ኣለካ። እቲ ኣእምሮዊ ሜካኒዝም ነዞም ተመክሮታት እዚኦም ብምጥቃም እዩ ነቲ ክእለትካ ዝዕብየልካ። እቲ ሓምሻይ ድማ ንሜካኒዝምካ እመን። ከምቲ ንልብኻ ከመይ ጌራ ከምትወቅዕ ዘይትጭነቐላ ነዚ ኣእምሮዊ ሜካኒዝምካ እውን ብዛዕባኡ ይትጨነቕ። ነቲ ዕላማ ኣብ ኣእምሮኻ ብንጹር ሰኣሉ። ነቲ መስርሕ ከም ዝጅምሮ ግበሩ። ድሕሪኡ ህድእ በል እሞ ዕርፍ በል። ውጥረትን ጭንቀትን ነቲ ሜካኒዝም ይዓግቶ እዩ። ህይወትካ ንምልዋጥ ናይ ወፃኢ ነገራትካ ምልዋጥ ዘይኾነስ ነቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ሓያል ናይ ዓወት ሜካኒዝም ምግንዛብን ምጥቃምን እዩ። እቲ ቀንዲ ስራሕካ ክኸውን ዘለዎ ነዚ ሜካኒዝም እዚ ጽቡቕን ኣወንታውን ዕላማን መሃብ እዩ። ብድሕሪኡ ድማ ነቲ መስርሕ ብምትእምማን ስርሑ ንክሰርሕ ምፍቃድ እዩ። እዚ ሜካኒዝም እዚ ንዓኻ እዩ ዝጽበ ዘሎ። ምዕራፍ 3 ኢማጂኔሽን ናብ ዓወት ሜካኒዝም ዝመርሕ ቀዳማይ መፍትሕ። እዛ ምዕራፍ እዚኣ ነቲ ኣብ ምዕራፍ 2 ዝተገለጸ ናይ ዓወት ሜካኒዝም ከመይ ጌርና ከምነንቀሳቅሶ እያ ትምህረና። እቲ ቀንዲ መሳርሒ ወይ መፍትሕ ንምጥቃሙ ድማ ኢማጂኔሽን ምዃኑ ተጉልህ። ኣእምሮና ብቃላት ዘይኾነስ ብምስልታት እዩ ዝሓስብን ዝሰርሕን። ስለዚ ነቲ ኣውቶማቲክ ሜካኒዝም ናትና ዕላማ ንምሃብ ነቲ ዕላማ ብንጹር ሓሳባዊ ምስሊ ቪቪድ ሜንታል ፒክቸር ክንስእሎ ኣለና። ቋንቋ ናይ ኣእምሮና ምስሊ እዩ። ዶክተር ማልትስ እቲ ናይ ዓወት ሜካኒዝም ብኣውቶማቲክ እዩ ዝሰርሕ፣ ግን ድማ መዐየይ መምርሒ የድልዮ። እዚ መምርሒ እዚ ድማ ብቃላት ዘይኾነስ ብምስልታት እዩ ዝወሃብ። ንእምሮኻ ኣነ ተባዕት ደሊ ኢኻ ብቃላት ምዝራብ ጥራይ ኣይዕውተካን እዩ። እቲ ዝሓሸ መንገዲ ንርእስኻ ከም ሓደ ትብዓት ዘለዎ ሰብ ጌርካ ኣብ ኣእምሮኻ ብምናብኻ ምስኣል እዩ። ንኣብነት ኣብ ቅድሚ ሰባት ንኽትዛረብ ትደሊ እንተኾንካ ንገዛ ርእስኻ ኣብ መድረኽ ደው ኢልኻ ብተኣማንነት ብህድኣት ከምኡውን ብንጹር ድምፂ ትዛረብ ከም ዘለኻ ጌርካ ብምናብኻ ሰኣሉ። ነቲ ስምዒት፣ ነቲ ድባብ፣ ነቲ ኩሉ ዝርዝራዊ ነገር ብንጹር ብምናብኻ ርእዩ። ምክንያቱ ኣእምሮኻ ኣብ መንጎ ሓቀኛን ሓሳባውን ተመክሮ ዘሎ ፍልልይ ፍልጠት የብሉ። እዚ ካብቶም ዝዓበዩ ሓሳባት ናይዛ ምዕራፍ እዩ። ስነ ፍልጠታዊ መጽናዕትታት ከም ዘርእይዎ ሓደ ሰብ ሓደ ተግባር ብሓቂ ክገብሮ ከሎን ነቲ ተግባር ብንጹርን ብስምዒትን ኣብ ኣእምሮኡ ክስእሎ ከሎን ኣብ ኣእምሮኡን ስርዓተ ነርቡን ዝፍጠር ለውጢ ተመሳሳሊ እዩ። ነዚ ሓሳብ ዘራጉድልና ክልተ ኣብነታት ክንርኢ። ኣብነት ሓደ፣ ኣብ ሓደ መጽናዕቲ ንተጻዋቲ ፒያኖ ኣብ 3 ጉጅለታት ከፊሎምዎም። እቶም ጉጅለ ሓደ መዓልታዊ ን2 ሰዓት ብኣካል ፒያኖ ይለማመዱ ነበሩ። እቶም ጉጅለ 2 ድማ መዓልታዊ ን2 ሰዓት ፒያኖ ከም ዝጻወቱ ገይሮም ኣብ ርእሶም ጥራሕ ይለማመዱ ነበሩ። እቶም ጉጅለ 3 ወላ ሓንቲ ልምምድ ኣይገበሩ። ድሕሪ እቲ መጽናዕቲ እቶም ብኣካል ዝተለማመዱን እቶም ብኣእምሮዊ ዝተለማመዱን ተመሳሳሊ ናይ ክእለት ዕቤት እዮም ኣርእዮም። እዚ ድማ ኣእምሮዊ ልምምድ ልክዕ ከም ኣካላዊ ልምምድ ንስርዓተ ነርቭካ ከም ዝቕይሮ እዩ ዘርእየና። ኣብነት 2 ብተመሳሳሊ ተጻወቲ ባስኬትቦል ኣብ መጽናዕቲ ብምእታው እቶም ናብ ስክዒት ብኣካል ዝወርወሩን እቶም ብምናቦም ጥራሕ ዝወርወሩን ኣብ ክእለቶም ዓቢ ዕቤት ከም ዘርእዩ እዩ እቲ ዝተገብረ ጽንዓት ክሕብረና ክኢሉ። ኣእምሮዊ ልምምድ ንርእሰ ተኣማንነትኻን ንኽእለትኻን ከመይ እዩ ዝሃንጽ? ንሓደ ተግባር ኣብ ኣእምሮኻ ደጋጊምካ ምስ እትለማመዶ ንስርዓተ ነርቭኻ ሓድሽ ተመክሮ ኢኻ ትፈጥረሉ ዘለኻ። ንኣብነት ሓደ ሰብ መኪና ክሽፍር እንተፈሪሑ እቲ ፍርሒ ዝመጽእ ከይወድቕ ወይ ዘይኽእል እየ ዝብል ኣሉታዊ ምስሊ ኣብ ኣእምሮኡ ስለ ዘለዎ እዩ። እዚ ሰብ እዚ ግን ኣብ መዓልትን 5 ደቂቓ ዓይኑ ዓሚቱ ንገዛ ርእሱ ብህድኣትን ብብቕዓትን መኪና ይዝውር ከም ዘሎ እንተስኢልዎ እቲ ኣሉታዊ ምስሊ በቲ ሓዱሽ ኣወንታዊ ምስሊ ይትካእ። እዚ ናይ ዓወት ተመክሮ ኣብ ኣእምሮኡ ስለ ዝተፈጠረ
بحق خزور كله اتناي عوت ميكانيزم نزي حدش تمكرو زي إزختن إذا دما ناي رئيسة أماننتو يهانسل أبزم عراف زي اتخالي وساننت ودما علامة خا كمز تعوتها غير خا رأيو اتقند ميستر نتي علامة أب متسائي كمز فتسم غير خا زي خونس حجي كمز تعوتها غير خا مرأيو نجزا رأسخا أم مسرح زي خونس أم ودأتا وتسيت رأيه نتمس التعوت زسمعك سمعيت حاجوس عقبت كمون كرعت حجك سمعك قبر ازي نتنا جزا رأسخا مسلي بقصبتي لوطوي مخنياتو أمروخا تعويت أيز بالمد اختصلا زقبل بهاريات خان تقبرات خان مستحدوش مثل زك سمع معيز جمر أمراولي من بدن مكياد زحق زخا شدشتا زرزرا وممرعي كاب سبات وي كاب زخون عين تربشا رحا كالاي عرف بل نأكلات خان أمروخانا زحلو سالساي بنتصور سأل نتتدل يوتسيت بزكالك كامتن بنتصور سألو نحورو ندمتسو نخلو زرزرات بمناب خار أيو نرأسخا أبت مسلقتوا كم حادة فيلم ترحي ترأيو نسخا بعلخا اتقند تواسعي كم زخون خاقير خاسا ألو حمشاي سمعيت وسخل ازي أزيو أقداسي اتمس التعوت سمعك سمعيت حاقوس كرعات رأسة أماننت حج سمعيو مغنياتو سمعيت يو نتمس لحيل زهبو شاد شاي نحات سرقيزي دقاقيم خاقبرو أما عالتي كاب حموشتك سعسرت دقائق مقبار أخوليو اتقند نقر مدققا منبر ننوح ساعتات مقبار يكونن منابوي imagination هتساناو صوتا زي خونس نحقنيا علمنا نمهنات نتقملو حيال ناي فترة مسارحي نأمراو ميكانيزم بأونتاو حساباو مسلتات بممقاب ناي جزار اسخا مسلي كتلووتو نخلتخا كتمعبلو كم اون علاماتاتخا كتوقعم تخليخا اتمفتح ابيرخا ايزول نسلما منابخا وي imagination خايو معرفة روعته كابني حاسوت امنتات رأسخا من نقاح إذا معرف زيها وزحاتنا بزي فلات أب تحت حدا عينت دهلت وي هيبنوسيس كمن نبريات قلت إذا دهلت زي كابتي أب حلف جزي استقبلنا يو ألوتاو حسابات نقفيتاتات كم اون ودكتات زمتايو نزومني حاسوت امنتات زيهم كم حق تتقبلنا يوم هيوتنا بمسرلة زيهم يزمرلح اتمفتح دما نزوم امنتات زيهم بنقحات فليتقا بمخنياتاو حساب بمفتاش كابز ألوتاو دهلت منقح وي مبرباريو حيلي ناي دهلت وي The Power of Hypnosis دكتور مالز نحيل امنت نمقلات زعبا دهلت وي هيبنوسيس يلعل اب تحت دهلت زلو سب حد حساب كم حق انت تنقيروو بزي قال حتو إذا قبلو نابنت نحاد اب دهلت زلو سب اب إيدخا وعي حدسين أنبيل الخلوخون تيل خيو مكسالي سمعو إيدو كحبتن ولاون كملتن كقبل يخيري منو كأب إيدو ستتنكف نقر انت زي هالو مالتي إذا تمرت الزرقينا أمرونا نزا أمن اللو حساب كم حق أوسيدو أب أكالاتنا سمعيتاتنا حق إنيا لو تكم زمت سئيو إتن أمنو نقرين هيوتنا زفترو نحنا بخمئنا تدهليلنا ننبر زلنا كمتي أب تحت دهلت زلو سب بزحاتنا أب نبور هيوتنا بقالوتاو حسابات تدهليلنا إنا زلنا إزوم حسابات زيوم مبقسيوم ناي نقسنا تمكرنا ولدنا ممهرانا ومحازوتنا زبلونا نقرات نسخا وتر إيخات القاقة حاوخا كاباخا يبلت زولون كالوتن مالتي اتخالي إدما حلفو دكاتاتنا أيوم أب حدا نقر سلزودقنا أنا أب كلو نقر ودق إيلنا مدمدامي اتخالي إدما ناي خالو السبات رئيتوي نرئيتو سبات على عاقانو واقا بمهاب نتنساتهم زبلوو كم حق موسادي اتخالي إدما ناي قزار إسنا نقفيتاي نقزار إسنا بتدقاقامي أي خئلنية أنا تصبق أيخونخون عدل يبلين لنا مزرابي نزوم حسابات زيوم بتدقاقامي سلسمعنا يومن زي حسبنا يومن أمود داتا أبتزيف اللت أمرنا وي subconscious mind كم حق تسريت أميس أنهم بدحريو هيوتنا نزي حق إذن مرلقات يسرلح دكتور مالتس قال كابتوم هيوتنا زعاقتو نحاسوت امنتات زم سعبي يوم يبلنا اتقدماي أنا كم زعين السب سلزخونخو كلوات أي خلني يزوري اتحققن سب كل جزي كلوات يخلي خالاي أنا نايود قط عين السبية اتحققن موداق تكبار مبر
مننت يخونن سالساي أنا كاب كالو سبات زتحت خويا تحققن كل سب فلي كبرن عقمنا اللو بترابعي أنا فتوى يخونكون تحققن إزي سمعي تنبر حق يخونن سلازخونا كما يجيرنا أنا كاب زدهلت زنوت دكتور مالتز نمنق قحز حجزو سلسته سقوم تتاتلو يبلنا سقوم تحادا نتناي حساب امنت مللاين مقلعن إذ قدامي سقومتي بزعب حساباتها نقح مخاني حدا ألوتاو حساب أبا أمروخا كمتصق خلو حنساب تصنح إذا حساب زي كابا إزمت زلو إلخان رأسخا محتاتيو إذا حق ريويس حدا زأمنخو امنت ترحيو الخام فتاش إذا حساب سمعيتاوي وي ايموشنال ريويس أب حق استمركسي الخام محتات سقوم تخلته مخنياتاو التحساسبها متكم راشنال ثينكينج نقولو مالتي نقح زخونه أمروخا وي كونشيس مايند كم حدا حلاوي نايت زي فلت أمروخا وي ساب كونشيس مايند غير خاطة تقمن نتي ألوتاو حساب بمخنياتاو من قد مرمرو إذا حساب زي حق مخانو انتاي مرتعو لني بأنصارو زخيد مرتعو خألو ديو إلخا حتت نأمنت أنا أب كل نجار ودقية زبل حساب انت متيكا أب حلف هو تيستعوض كل نجار ينديو الخاب محساب نتو ألوتاو حساب كتدخم وتخيليخ تحقي أب قال نجارات تعوض أب قال نجارات دما تودقي خنبر أب كل نجار ودقية زبل حساب حقي خنا سقم تسلسته بنقحت حدش امنت مفتاري دحرنتنا حسوت امنت مقلع أب كندو حدش حق إنيا كمون أو انتاو امنت كتكل لك نزي حدش امنت زي بأمراو لمنبد mental practice دقاقيم خاب مسأل أب أمرو خا كتسر جوت خيليخا نابنت أب كند أنا حفارية حفراتي سمع النمبال أنا بعرسة أمانت مسابات كزارب زخ السبية زبل حدش حساب فاترخا جزار إسخاكم وغير خاص ألا هيوتخا بناي حسوت امنتات كتمر لاحيت فكدل نسخا اتي أب تحت دهلت زلو سبيكون كان نسخا اتمدها للوي هيبنوتيست نأمروخا انت عينت حسابات كم زقبل كتوسن تخيليخا نتوم ألوتاو حسابات بنقحت بمفتاشن بمقوامن نجزار إسخا كابزي أمراو مأسرتي حراخت جبران نابتحقني عقمخا كتبت صحن تخيليخا اتحايلي أب إدخا إزلو معرف حموشتا حايلي نايم مخنياتاو التحساسبها متكام إذا معرف زيا أب معرف 4 زجمر حساب تقصل السدما نتوم ألوتاو ناي حاسوت امنتات نمقوام زحجزنا زحيه لمسارحي نقح زخونه أمرونا وي conscious mind تحايل مخنياتاو التحساسبان rational thinking مخانو يا تقولح سمعتاتنا مبزحتو غزي اعنوت ايوم ግን ድማ بمخنياتاو التحساسبا كنقص اصقروم نخيلنا اتنقح زخونه أمرونا وي conscious mind كم حدا حلاو دغ خوينو نابت زي فلت أمرونا وي subconscious mind زأتو حسابات كمرلص انككراخل حلافنت اللو دكتور مالتز أمرونا أب كلتا قند كفلتات كم زمقال يقلص اتقدماي نقح زخونه أمرو وي conscious mind انتخون اتخالأي دما زي نقح وي زي فلت أمرو وي دما subconscious mind يو نقح زخونه أمرو وي conscious mind ازي اتن حسبلو نوسنلو نمخنيات انقربلو كم اون مرجع انقبرلو كفالة أمرونا ايو ازي نسخا إخا اتخالأي زي فلت أمرو وي subconscious mind ما كم حدا عبي كمبيوتر وي automatic ميكانيزم يسرح نسو بعلو يحسبني أيو السنني اتكاب نقح زخونه أمرو زوهابتو ازازات وي حسابات يقبل مو بزي قال حتو عب قبريو علو اتزعابه يتقم مبزحتو جزي نتنقح زخونه أمرونا وي conscious mind دين تكملونينا ألوتاو حسابات بزي قال قوتتصرنا نابت زي فلت أمرونا كأتو نفقدلو إذ دما نحاد عبي ماشن بزي مرحي كم محداقي اتقند سرحنا ينقح زخونه أمرو وي conscious mind نتوم ناب زي فلت أمرو خاوي subconscious mind زأتو حسابات بقوتتصاري كم حدا حلاو دقا ناب بيت خاز أتون زوتسن كمتو قوتتصار نأمرو خاون كم أخت قبلو لك ألوتاو حساب كمتصغلو اتحلاوي دو كبلون كمرمرون اللو إذا حساب زي حق ديو نعيد أغمن ديو ناب علامة يبصحن ديو لك حتى تلو اتملسي أي فالن انتخوينو اتحلاوي نتحساب أي تأتون لك عقتو اللو
بمخنيات منبر بسمعيتي تنبرح دكتور مالز سمعيتاتها أمن زبل حساب حدا جنيا مخاني تنقل سمعيتاتنا فرحي شنكي كيم حفرت ببزحتو إجزاء أب حلف تمكروي أبناء حاسوت أمنتات تمركزو يوم سمعيتاتنا حق أنياتات يوم نابنت فرحي سمعكايو جن اتمخنيات نايت السمعيت مبزحتو إجزاء حق يخونن نابنت أب قدم سبك تزارب فرحك سمعكاي خيلي اتسمعيت حق يو جن اتمخنيات سبات كسحقون يوم وي كدنا غريه زبل حساب جن حق زي كخون يخيلي سلازي بسمعيتخا تدرليخا سقومتي أب كند موساد بمخنياتاو التحساسبا نتخونتات مرمرو بحقي انت أيو اتزخاف أنا غير كخون زخيل نزخمي غيرك الدالو خيل إلخام حساب نفرحي الداخموي تكنيكات ناي مخنياتاو التحساسبا وي راشنال تينكينج قداماي حساباتخا بصحف اسفرلو حدا نغير كشاقلك خلو نتحساب وي سمعيت أو ورقات صحفو إزي نتحساب كمأمورو خان موتسا بنتصور المرأيني حق زكايو خالعي نتحساب حطوتات حتتو إذا حساب زي أب حق استمركو سديو ويس أب قمت إذا عباز حساب زغا حق زي مخانو انتاي مرتعولن أنا نزخونتات زي بلك عن بزي قلم قنان اندية زريقو زلهو حدا مخناتاو سب أب زخونتات زي انتاي مقابر زبلو حطوتات حتتو أم منقو نسخان اتحق انفل اللي قبر نسخا اتسمعيت خايخون خان أنا ودقية مبال جيجايو اتقنع من قدي أنا لومي أبز نقر زودي قامباليو ودقت تكبار منبر من النت يخونن اتخاليك تقورو تخيل دما كابخالو السبات حساب تقبل محادة تأمنو سب بزعبات ساقمخا انتاي كمز مسلو حتتو حد شملخا خطا كهبكا يخيلي كالي أبز معراف زكاب ستقلج وسان نتبتات وسانتات موسان نچنقت يطفو يزبلي دكتور مالز حدا كابتم كند من چنقت وسان زي موسان مخان يقلص حدا سب امونغو خلتا وي زبزحو مرلچاتات تعاطي خترلف خلو امرو بتدغاغامي نتصغمي حسبومو እዚ ድማ ናብ ውጥረትን ጭንቀትን ይመርሖ እቲ ገብሮ ዝግባእ መፍትሕ ብዝቐልጠፈ ውሳነ ምውሳን እዩ እቲ ውሳነ 100% ቁኑዕ ዘይክኸውን ይኽእል እዩ እቲ ዝገደደ ነገር ግን ብዘይ ውሳነ ምጽናሕ እዩ ውሳነ ምስ ወሰንካ እምሮኻ ካብቲ እንታይ ተገበርኹ ዝብል ዑደት ይወጽእ እሞ እዚ ውሳነ እዚ ከመይ ጌረ ኣብ ግብሪ ከውዕሎ ናብ ዝብል ተግባር መድረኽ ይሰጋገር እዚ ድማ ሓይልን ዕላማን ይህበካ ንስኻ ባርያ ናይ ስምዒታትኻን ናይ ኣሉታዊ ሓሳባትኻን ይኹንኻን ፈጣሪ ሓያል ዝኾነ ንቑሕ እምሮን ሓይሊ ምኽንያታዊ ኣተሓሳስባን ሂቡካ ኣሎ ነዚ መሳርሒ እዚ ብምጥቃም ንህይወትኻ ኣብ ቁፅፅርካ ክትእትዋ ትኽእል ኢኻ ብምኽንያት እምበር ብስምዒት ኣይትመራሕ ንቑሕ ዝኾነ እምሮኻ ከም ሓላዊ ጌርካ ተጠቐመ ውሳነታት ወስን በዚ መንገዲ እዚ ነቲ ኣውቶማቲክ ሜካኒዝም ብኣወንታዊ ሓሳባት ክትመልኦን ናብ ዓወትን ሓጎስን ዝመልኦ ህይወት ክትመርሖን ትኽእል ኢኻ ምዕራፍ 6 ዕርፍ በልሞ ናይ ዓወት ሜካኒዝምካ ስርሑ ይስራሕ እዛ ምዕራፍ እዚኣ ኣብ ሓደ ኣዝዩ ኣገዳሲ ግን ድማ መብዛሕትኡ ግዜ ዘይንግንዘቦ ሓቂ እያ ተተኩር ንሱ ድማ ውጥረት ወይ ቴንሽን ምግዳድን ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ናይ ዓወት ሜካኒዝም ዝዓበየ ጸላእዩ ምዃኑ እዩ ከምቲ ሓደ ዝተወጠረ ዘማሪ ብግቡእ ክዝምር ዘይኽእል ወይ ሓደ ዝተጨነቐ ተጻዋታይ ብብቕዓት ክትጻወት ዘይኽእል ኣእምሮና እውን ኣብ ትሕቲ ውጥረት እንተኾይኑ ብግቡእ ክሰርሕ ይኽእልን እዩ እቲ መፍትሕ ምዕራፍ ኮይኑ ነቲ ኣውቶማቲክ ሜካኒዝም ብዘይ ዕንቅፋት ስርሑ ንኽሰርሕ ዕድል መሃብ እዩ ምፍታን እቲ ዝዓበየ ጸገም እዩ ዶክተር ማልትስ እቲ ንቑሕ ዝኾነ እምሮና ወይ ኮንሽስ ማይንድ ንሓደ ነገር ብዝያዳ ክፍትኖ ወይ ክገብሮ ክግደድ እንተፈቲኑ ነቲ ዘይፍለጥ እምሮና ወይ ሳብኮንሽስ ማይንድ ከም ዝዕበስ ይገብሩ ኣብዚ ክንፈልጦ ዝግበአና ሕጊ ናይ ግልባጠ ጻዕሪ ወይ the law of reverse effect እዩ እዚ ሓደ ገዳሲ ስነ እምራዊ ሕጊ እዩ ንሱ ድማ ንሓደ ነገር ብፍላጥን ብውጥረትን ክትገብሮ ብዝፈተንካ መጠን ንምግባሩ ዝኸብደካ ይኸውን ኣብነት ሓደ ድቃስ ከኣበየካ ከሎ ክድቅሰለኒ ኢልካ ብዝተጨነቕካ መጠን ድቃስ ካባኻ እዩ ዝሃድም ኣብነት ክልተ ሓደ ስም ክትዝክሮ እናፈተንካ ክዝክሮለኒ ኢልካ ኣእምሮኻ ብዝወጠርካዮ መጠን እቲ ስም ይጠፍአካ ምስ ዓረፍኻን ካልእ ነገር ክትሓስብ ምስ ጀመርኻን ግን
اتسم بعلو يزمتك إذا زرقنا ات أوتوماتيك ميكانيزم أب تحت وطرت زي خونس أب هدأتي بجوب السرح وطرت من تأيجود أخوي وطرت أكلاون أمراون تصلوا أي زحدر لنا أكلاو تصلوا كنول خلنا وطرت أب أكلنا كم كورتيسول زأمسولنا يتشنكت هرمونات كم زفت أري يقبر إذا دما نلبنا ندم سراورنا بتقللا نسرعتنا يزجودو أمراو تصلوا كنول خلنا دما وطرتنا أمرونا كم زي يزجورو نتصور حسابات نكيهلون نعقد نناي فترة حيلنا وي كرياتيفيتي عبسو نزخرنا وي ميموري يداخمو نوسانا ناي موسان خلتنا يخبدو نتخونتات بمجنان كندلو يقبرنا لازم افتح دما نتوف زخونا ريلاكسيشن يو كم توترت لما تزخون ريلاكسيشن ون كم حدك نمهارون نخل لمادي اتعلاما نوترتاتخا من قحات مفلاتن دحري دما بمفلات ريلاكسيشن ممراتن يو تكنيك ناي أكلاوي ريلاكسيشن أب هدء زبالة بوتا كوفبل أب حدك فال أكلها تكر نعبنت يدخا تبقى زلو وطرت سمعيو دحريو نتوطرت كخيد فقدل نتجوادخا كم ريلاكس جيرخا بمنابخا سألو نازم مسرح زي أب كلو كفالات أكلها دقاقم أقارخا خبدخا كسادخا قزخان كالوتن مالتي اتوان حساب أكلها ريلاكس كخون خلو أمور خون ريلاكس كخون يزجمر أكلنا أمورون أزيوم يمستأساسو نتزشاق لك حساب كتقال سوخن دمفتان الشي يخوني الخافانو نحاد حساب بستقال سخيو متأنيخا حيلتهو لو متقراي بزي جنكت كنبريه لخا نرأسخا مزراب نوترت يفكسوي أما عالتي نحموش تدقايق أموروخا كاب كلو سرحن شاقلوتن عرفتن هبو ناب حد هدء زبالة بوتا بمناب خاخيت أبزم عراف زي كاب ستقلتو حسابات اتخالي أزيو تقام دما سرحخا ريلاكسر بزخونة منفس سرحايو إذا حساب زي عب جزي سرح سنفخون مالتي خونن بأنصارو بزي وطرت بهدأت كمون بزي مقدار كتسرح كم زلكا يزمهر أبنتنا يشوفرنا حدا بعلم دي شوفير مكينا خزور خلو عكلاتو أيوات أطرونيو مريح بترلي يحزونيو بهدأت يزور حدا جمارقن كل أكلاتو يوات أطرمو إذا دما نخلتو يعقتو سرح خاون كموي بوطرت كتسرح خلخا حيلخا تباخن جيجاتات تسرح كمون بقول طوف تدكن بهدأت كتسرح خلخا جن ننوح ساعاتات بزي دخامن ببقعاتني خا تسرح هيوتخا كم حدا وددلي تلقيا عرف بل هدئ بل اتي أبوشتخا زلوني عوت ميكانيزم بزتوت أرى أمرو يسرحني نسو بأوتوماتيك نكسرح استدالوي جندما نتمسرح كت آمنون عرفت كتبون اللكا نقح زخون أمرو خاوي كونشيس مايند نت علامة يوسن ات أوتوماتيك ميكانيزم دما نتسرحي في تسمو نسخا أمون قوي تقتو ريلاكسيشن ناي دخمت ملك زي خونس ناي تقبن حيلن ملكت يو عرف بالمو ات ميكانيزم خا نتكبد سرحي سرح الخا نلماد حاقوس كتطري وتخيلي خا إذا معرف زيا حاقوس بعدل وي بقات أمزمت سنقر كم زي كونا يقداس كم زخونة يكون خالق خيلت بنقحات لممدن كتفطرت اللماد وي هابيت مخانو تقلد دكتور مالتس حاقوس ناي أمرو أملخا خطاو تسئيت مبر ناي دقاو خونتات وتسئيت كم زي كونا يقول له حاقوس أبدقا زلو نقرات كم جنزب سراح زنان كالوتن زمركوت زي خونس أبوشتنا نفطرون إنما عبلون التحساس باي كم تنوكينا مزوار وي سايكل مزوار لنلمامدو نحاقوسون كم ممكن نلمامدو نخلينا إذا مالت أبزخونا يكون خونتات حقوسات كنخون نخلينا مالتي حاقوس وسانيو سمعيت يخونا دكتور مالتس كم زقلتو بزو حسابات حاقوس كاب سماي زورلد وي زقوانفهم تصبوق نقرات زمت سمعيتي مسلو اتحققن حاقوس أب نفس وكف معالت إنما عبلو أمراوت تحساسبا mental attitude أب كند حاقوس يسمع نزلو مبال كحقوس وسينا اللوخو زبل أمر كهلونا اللو نمعالتخا لو ما حقوس كخوني يلخا بموسان جمر نخل أرلقايا خاي قيرو اتخالي دما نحاقوس خا متحلل أفك وارد حدا كابتي كأندنا حاقوسنا عنكفا زخوننا نقر حاقوسنا مس متساقو كونتاتنا متأسارنا أيو نقابلنت
ሓድሽ ስራሕ ምስ ረኸብኹ ክሕጎስ እየ ገንዘብ ምስ ኣከብኹ ክሕጎስ እየ ሓዳር ምስ ገበርኹ ወይ ትምህርቲ ምስ ወዳእኹ ክሕጎስ እየ ማልትስ እዚ ምስ ኾነ ዝብል ተሓሳስባ ንሓጎስና ንዘለኣለም ክነናውሖ ከም ዝገብረና የጠንቅቕ ሓጎስ ኣብ ዝህሉ እዋን ፕሬዘንት ሞመንት ዝርከብ እምበር ኣብ መጻኢ ዝጽበየና ነገር ኣይኮነን እቲ ኻሊእ ክንፈልጦ ዝግበአና ኣዝዩ ጠቓሚ ሓሳብ ኣእምሮኻ ኣብ ሓደ እዋን ኣብ ሓደ ነገር ጥራሕ ከተኩር ዝኽእል እዚ ሓደ ካብቶም ቀንዲ መትከላት ሳይኮሳይበርኔቲክስ እዩ ኣእምሮና ኣብ ሓደ ግዜ ብዛዕባ ክልተ ተጻራሪ ሓሳባት ከተኩረ ይኽእልን ወይ ብዛዕባ ጓሂ ወይ ድማ ብዛዕባ ሓጎስ እዩ ዝሓስብ ስለዚ እቲ ምርጫ ኣብ ኢድና እዩ ዘሎ ሓደ ኣሉታዊ ወይ ኔጌቲቭ ሓሳብ ናብ ኣእምሮና ምስ ዝኣቱ ብንቕሓት ጌርና በቲ ኣውንታዊ ወይ ፖዚቲቭ ሓሳብ ክንትክኦ ንኽእል ኢና ንኣብነት ብዛዕባ ጸገምካ ክትጭነቕ ኣብ ክንዲ ትጅምር ብዛዕባ ሓደ ከተመስግን ብዛዕባ ዝገብረካ ነገር ብምሕሳብ ነቲ ሓሳብ ቀይሮ ብዚ መንገዲ እዚ ድማ ናይ ምምስጋን ልምዲ ጥሪ ሓጎስን ምስጋናን ኣዝዮም ዝተኣሳሰሩ እዮም ነቶም ዘለውኻ ነገራት ጥዕና ቤተሰብ ዕድላት ህይወት ክትግንዘብን ከተመስግንን ምስ ጀመርኻ ኣእምሮኻ ካብቲ ዝጎደለኒ ናብቲ ዘለኒ እዩ ዝቕየር ዶክተር ማልትስ ነቲ ዘለካ ነገር ምንኣድን ምግማትን ንውሽጣዊ ስምዒታትኻ ናብ ሓጎስ ከም ዘስተጋግሮ ይገልጽ ብዛዕባ ዝሓለፈ ነገር ኣይትተክዝ የግዳስ ካብኡ ተምሃር ንዝሓለፉ ጌጋታት ወይ ዝሕዝን ተመክሮታት ምዝኽኻር ናይ ሎም ሓጎስና እዩ ዝሰርቕ ሓደ ሕጉስ ሰብ ንጌጋቱ ከም መምህር ዳ እምበር ከም ጾር ገይሩ ይቆጽሮም ንጌጋኻ ተቐበሎ ካብኡ ድማ ተምሃር ይቕረበለሉ እሞ ካብኡ ጉዕዞኻ ቀጽል እዚ ምስቲ ናይ ውሽጣዊ ምስሊ ወይ ሰልፍ ኢሜጅ ሓሳብ ይተኣሳሰር እዩ ጌጋታትኻ ብምድግጋም ንውሽጣዊ ምስሊኻ ኢኻ ተዳኽሞ ይቕረብ ምባል ግን ንቕድሚት ክትስጉም እዩ ዝሕግዘካ ስምዒታትናን ተግባራትና ከም ዝጸልዎ ኩሉና ንፈልጥ ኢና ንኣብነት ምስ ንሓዝን ንበኪ ዶክተር ማልትስ ግን እቲ ተገላባጥ እውን ሓቂ ምዃኑ ይገልጽ ተግባራትና ንስምዒታትና ክጸልው ይኽእሉ እዮም ብኣካልኻ ከም ሕጉስ ሰብ ተመላለስ ፍሽኽ በል ዋላ ብዘይ ምኽንያት ማእገርኻ ኣቕንዕ ኣቢልኻ ብልዑል ድምፂ ተዛረብ እዚ ኣካላዊ ለውጢ እዚ ናብ ኣእምሮኻ መልእኽቲ ብምልኣኽ ስምዒት ሓጎስ ከም ዝፍጠር ይገብር ካብዛ ምዕራፍ እዚኣ ክንወስዶም ዝግበአና ተግባራዊ ስጉምትታት እቲ ቀዳማይ ውሳነ ኩሉ ግዜ ንግሆ ሎማዓንቲ ዝተፈጠረ ይፈጠር ሕጉስ ክኸውን ወሲነ ኣለኹ ኢልኻ ንርእስኻ ዘኻኽር እቲ ኻልኣይ ኣተኩሮ ወይ ፎከስ ሓደ ኣሉታዊ ሓሳብ ወይ ናይ ጭንቀት ስምዒት ምስ መጸካ ደው ኣቢልኻ ብዛዕባ ሓደ ከተመስግነሉ ትኽእል ነገር ሕሰብ ሳልሳይ ምስጋና ኣብ መዓልቲ ን5 ደቓይቕ ዝኸውን ብዛዕባ እቶም ዘለውኻ ጸጋታት ጽሓፍ ወይ ድማ ሕሰብ ራብዓይ ተግባር ፍሽኽታ ልመድ ምስ ሰባት ክትዛረብ ከለኻ ፍሽኽ በል ሓምሻይ ህልውነት ወይ ፕሬዘንስ ኣብ ክንዲ ብዛዕባ ጽባሕ ትጭነቕ ወይ ብዛዕባ ትማሊ ትጉሂ ኣብቲ ሕጂ ተካይዶ ዘለኻ ነገር ኣእምሮኻ ኣክቦ ኣብዚ ምዕራፍ ሓጎስኻ ኣብ ናይ መጻኢ ኩነታትካ ከም ዘይምርኮዝ የግዳስ ኣብ ውሽጥኻ ዘሎ ሓይሊ ተጠቒምካ ክትፈጥሮ እትኽእል ልምዲ ምዃኑ ኢና ተማሂርና ሓጎስ ምርጫ እዩ ልምምድ እዩ ክእለት እዩ እዚ ድማ ንዝኾነ ሰብ ሓይሊ ዝህብን ተስፋ ዘሰንቕን ዓብይ መልእኽቲ እዩ ምዕራፍ 9 ሽንፈት ከመይ ጌርካ ንዓኻ ከም ዝሰርሕ እምበር ኣብ ልዕሌኻ ከም ዘይሰርሕ ትገብሮ ዶክተር ማክስዌል ማልትስ ኣብዛ ምዕራፍ እዚኣ ሽንፈት ወይ ፌለር እንብሎ ነገር ጸላኢ ዓወት ዘይኾነስ ኣገዳሲ ክፋል ናብ ዓወት ዘብጽሕ መስርሕ ምዃኑ የረድእ ንሱ ሽንፈት ከምቲ ሓደ ሚሳኤል ወይ ቶርፒዶ ናብ ሽቱኡ ንምምራሕ ዝጥቀመሉ ናይ መእርለምቲ ሓበሬታ ኔጌቲቭ ፊድባክ ገይሩ እዩ ዝገልጾ እቲ ቀንዲ ነጥቢ ሽንፈት ከጋጥመና ከሎ ንህቦ ትርጉምን ምላሽን እዩ ንኹሉ ነገር ዝውስኑ ሓንጎልና ልክዕ ከም ሓደ ሰርቮ ሜካኒዝም ወይ መምርሒ ስርዓት እዩ ዝሰርሕ ሓደ ዕላማ ምስ ነተግብር እዚ ስርዓት እዚ ብኸመይ ናብቲ ዕላማ ንምብጻሕ ከም ዘለዎ ንምፍላጥ ቀጻል ሓበሬታ የድልዮ ኣብነት ዶክተር ማልትስ ነቲ ናይ ቶርፒዶ ኣብነት ይህብ ሓደ ቶርፒዶ ናብ ዕላማኡ ክስደድ ከሎ ብቀጥታ ይኸይድን እዩ የግዳስ ካብቲ ዕላማ ክርሕቕ ከሎ እቲ መምርሒ ስርዓቱ ጌጋ ኣንፈት ዝብል መልእኽቲ ይረክብ እሞ ንመንገዱ ይዕርሊ እዚ ጌጋ ወይ ሽንፈት ዝመስል ምንቅስቓስ
ንቶርፒዶ ኣብ መወዳእታ ናይ ዕላምኡ ንክወቅዕ ይዘኽእሎ ኣብ ህይወትና ዘጋጥሙና ሽንፈታት ድማ ልክዕ ከምዚ እዮም ንሳቶም ኣብ ጌጋ መንገዲ ኣለኻ ኣንፈትኻ ዕርሊ ዝብል ሓበሬታ እዮም ዝህቡና ሽንፈት ናይ መወዳእታ ውፅኢት ዘይኮነስ ናይ ምዕርለምታ ምልክት እዩ እዚ ካብቲ ዝዓበየ ትምህርቲ ናይዛ ምዕራፍ እዩ ዶክተር ማልስ ንስኻ ፍሹል ኣይኮንካን ተግባርካ እዩ ፈሺሉ እዩ ዝብለና ኣነ ፈሺለ I failed እዚ ንሓደ ፍጻሜ ይገልጽ ሓደ ፈተነ ጌርካ እቲ ዝተጸበኻዮ ውፅኢት የመፅን እዚ ሓበሬታ እዩ ኣነ ፍሹል እየ I am a failure እዚ ንመንነትካ ወይ identity ይገልጽ ነቲ ሓደ ፍጻሜ ወሲድካ ንብሙሉኡ ህላዌኻ ትትርጉመሉ እዚ ንናይ ዓወት ኣገባብካ ሳክሰስ ሜካኒዝም ይዓጾ ሓደ ሰብ ኣነ ፍሹል እየ ኢሉ ምስ ዝኣምን ንሓንጎሉ ተስፋ የለን ደጊም ኣይትፈትን ዝብል ትእዛዝ ይዝህቦ እቲ ናይ ምዕርለምታ ስርዓት ደው ይብል ስለዚ ሽንፈት ሓደ ፍጻሜ እምበር መንነትካ ከም ዘይኮነ ምእማን ወሳኒ እዩ ካብ ሽንፈት ንምምሃር ዝሕግዙ 7 ስጉምትታት ዶክተር ማልስ ንሽንፈት ብኸመይ ናብ ዓወት ከም እንቕይሮ ንምርዳእ ነታ ፌለር እትብል ቃል ተጠቒሙ የረድእ if forget ወይ ምርሳዕ ዝብል እንትውክል ካብቲ ሽንፈት ትምህርቲ ምስ ወሰድኻ ነቲ ስምዒታዊ ቃንዛ ሕማቕ ተመክሮ ንርሳዕ እዩ ብቐጻሊ ኣብ ዝሓለፈ ሽንፈትካ ምሕሳብ ከምቲ ኣብ መስትዋት ንድሕሪት እናረኣኻ መኪና ክትዝውር ምፍታን እዩ ካልኣይ A analyze ወይ ምምርማር ስለምንታይ እቲ ነገር ከም ዝፈሸለ ብህድኣት መርምር እንታይ ጌጋ ተገይሩ እንታይ ክዕርለ ይኽእል እዚ ንስምዒት ገዲፍካ ብዕላማ ንኽትሓስብ ይሕግዘካ ሳልሳይ I insist ወይ ጽንዓት ነቲ ኩነታት ከም ዘለዎ እምበር ካብኡ ዝገደደ ጌርካ ይትርአዮ ዓለም ተወዲኣ ኣብ ክንዲ ምባል እዚ ሓደ ፈተነ ይፈሺሉልካ ርእዩ ራብዓይ ኤል ላፍ ወይ ምስሓቅ ኣብ ልዕሊ ጌጋታትካ ምቕላድን ምስሓቅን ንስምዒታዊ ጸቕጥኻ የፍኩሶ እዩ ሓምሻይ ዩ አንሂች ወይ ምፍንጫል ንኣንነትካ ወይ ኢጎ ካብቲ ፍጻሜ ኣላቕቆ እቲ ዝፈሸለ ተግባርካ እምበር ንስኻ ይኮንካን እዚ ምስቲ ኣብ ነጥቢ 2 ዝተገለጸ ሓሳብ ዝመሳሰል እዩ ሻድሻይ ኣር ኦር ሪመምበር ወይ ምዝካር ነቲ ቀንዲ ዕላማኻ ዘክር ስለምንታይ ነዚ ነገር ፈለማ ጀሚርካዮ ዕላማኻ ምዝካር ካብቲ ግዜያዊ ሽንፈት ሓሊፍካ ንቕድሚት ንኽትጥምት ሓይሊ ይህበካ ሻውዓይ ኢ ኢሬዝ ምድምሳስ ነቲ ካብ ሽንፈት ዝመጽእ ሕማቕ ስምዒት ከም ቁጥዐ ጓህን ተስፋ ምቑራጽን ደምስሶ እዚ ከዓ በቲ ኣብ ቀጺሉ ዝመጽእ ነጥቢ ይከኣል ናይ ስምዒት ቀዳማይ ረድኤት ወይ ኢሞሽናል ፈርስት ኤድ ሓሳብ ልክዕ ከምቲ ኣካላዊ መጉዳእቲ ከጋጥመና ከሎ ቀዳማይ ረድኤት እንገብር ስምዒታዊ መጉዳእቲ ወይ ኢሞሽናል ሄርት ከጋጥመና ከሎ እውን ቀዳማይ ረድኤት የድልየና እዩ ንዚ ንምግባር ድማ ቀዳማይ ነቲ ስምዒት ኣፍልጦ ሃቦ ሕጂ ተበሳጭየ ኣለኹ ወይ ተስፋ ቆሪጸ ኣለኹ ኢልካ ምእመን ካልኣይ ኣይትኾንኑ ነቲ ስምዒት ሕማቕ ወይ ጽቡቕ ኢልካ ኣይትፍረዶ እዚ ስምዒት ናይ ሓደ ፍጻሜ ተፈጥራዊ ግብረ መልሲ ምዃኑ ተረዳእ ሳልሳይ ንገዛእ ርእስኻ ይቕረበን ጌጋ ምግባር ባህሪ ወዲ ሰብ እዩ ንገዛእ ርእስኻ ይቕረበል እሞ ናብቲ መፍትሒ ሕሰብ ህድእ በል ወይ ሪላክስ ዕምቆት ትንፋስ ውሰድ ኣካላትካ ፍኩሶ እዚ ንስምዒታውን ጸቕጥን የጉድሎ እቲ ናይ መወዳእታ ንቕድሚት ጠምት ካብ ሽንፈት ዝተምሃርካዮ ትምህርቲ ሒዝካ ኣብቲ ቀጻሊ ስጉም ተተኩር ንገዛእ ርእስኻ ይቕረ ምባል ንድኻምካ ምቕባል ዘይኮነስ ንናይ ዓወት ኣገባብካ ዳግም ንኽሰርሕ ዕድል ምሃብ እዩ ቂምን ሕንን ኣብ ልዕሊ ገዛእ ርእስኻ ምሓዝ ንሓንጎልካ ብኣሉታዊ ሓሳባት ይመልኦ እሞ ንፈጠራን መፍትሕን ቦታ ይህብን ንገዛእ ርእስኻ ይቕረ ምባል ነቲ ስምዒታዊ ጾር የረጋግፎ እዩ እዛ ምዕራፍ እዚኣ ሽንፈት ክነስተማቕሮ ዘለና ነገር ከም ዘይኮነ የግዳስ ከም ሓደ ገዳሲ ናይ መምርሒ ምልክት ክንጥቀመሉ ከም ዘለና እያ ትምህረና ሽንፈት ናይ መወዳእታ ደውታ ዘይኮነስ ናይ ምዕርለምታ ሓበሬታ እዩ መንነትካ ካብ ተግባርካ ፍለ ኣነ ፈሺለ እየ እምበር ኣነ ፍሹል እየ ይትበል ካብ ጌጋታትካ ተምሃር ነቲ ትምህርቲ ብምውሳድ ነቲ ስምዒታዊ ቃንዛ ግና ረሳዕ እዩ ንገዛእ ርእስኻ ይቕረበል እዚ ንሓንጎልካ ነፃ ገይሩ ናብ መፍትሒ ከም ዘተኩር ይገብሮ ስለዚ ኣብ ዝቕፅል ግዜ ሓደ ነገር ከይተዓወተልካ ምስ ዝተርፍ ከም መወዳእታ ዓለም ጌርካ ኣብ ክንዲ ምውሳድ እሺ ሓንጎለይ
እንታይ ሓበሬታ እዩ ዝህበኒ ዘሎ እንታይ ክዕርልለኒ ኢልካ ሕተት እዚ ንበይኑ ነተሓሳስባኻን ውፅኢትኻን ብዓብዩ ክቕይሮ እዩ ምዕራፍ 10 ንስምዒታዊ ጠባሳታት ምፍዋስ ዝሓለፈ ሓሊፉ እዩ ሓይልኻን ኣተኩሮኻን ኣብዚ ሕጂ ዘሎ ህሞት እንተደኣ ጌርካዮ ንዝሓለፈ ጠባሳታትካ ሓይሊ ኢኻ ትኸልኦም በዚ ኣገባብ እዚ ንናይ ርእሲ ምስልና ካብ ናይ ቀደም ጽልዋታት ኣጽሪና ሓዱሽ ጥዑይን ኣወንታዊ ህይወትን ክንጅምር ንኽእል ኢና ምዕራፍ 11 ንሓቀኛ መንነትካ ከመይ ጌርካ ትፍትሾ ዶክተር ማክስዌል ማልትስ መብዛሕትና ሰባት ሓደ መስተንክር ብልሕን መሳጥን ዝኾነ ሓቀኛ መንነት ከም ዘለና ይኣምን እንተኾነ ግን እዚ ሓቀኛ መንነት እዚ ብሰንኪ ፍርሒ ርእሰ ጥርጣረ ሕንከትን ልዕሊ መጠን ጥንቃቐን ተዓቢሱ ወይ ተዓጊቱ ይጸንሕ ስለዚ እቲ ዕላማ ሓዱሽ መንነት ምፍጣር ዘይኾነስ ነቲ ድሮ ኣብ ውሽጥና ዘሎ ሓቀኛ መንነት ነፃ ምውፃእ ወይ ምኽፋት እዩ እዛ ምዕራፍ እዚኣ ድማ ነዞም ዕንቅፋታት ከመይ ጌርና ከም እንወግዶም እያ ትገልጽ ዝተዓበሰ መንነት እዚ ሓደ ሰብ ብሰንኪ ልዕሊ መጠን ንገዛ ርእሱ ምቁፅጻር ኦቨር ኮንትሮል ወይ ምጥንቃቕ ብተፈጥራዊ መንገዲ ክዛረብ ወይ ክንቀሳቐስ ዘይክእለሉ ኩነታት እዩ እዚ ሰብ እዚ ኩሉ ግዜ ኣብ ኣእምሮኡ ከም ዝስዕብ ሕቶታት ኣለዎ ሰባት እንታይ ክብሉን እዮም እዚ ዝብሎ ዘለኹ ቁኑዕ ድዩ ከይጋገ እንታይ ክገብር ኣለኒ እዚ ማለት ንኣብነት ከምቲ ልክዕ ፍሬን ሒዝኻ መኪና ንምዝዋር ምፍታን ማለት እዩ እቲ ሞተር ናይ ሓቀኛ መንነትካ ክሰርሕ ድሌት ኣለዎ ግን እቲ ፍሬን ወይ ፍርሕን ጥንቃቐን ይዓክቶ ኣሎ እቲ ውፅኢት ድማ ምድንጓይን ዘይምስላጥን ይኸውን እቲ ዝዓበየ ፀገም ልዕሊ መጠን ጥንቃቐ ኣብ ማሕበራዊ ህይወትና ብጣዕሚ ተጠንቂቕና እንተደኣ ተዛሪብና ወይ ተንቀሳቒስና ጌጋ ከም ዘይንሰርሕ ንሓስብ እቲ ሓቂ ግን እቲ ልዕሊ መጠን ጥንቃቐን ንነፍሲ ወከፍ ቃልን ተግባርኻን ምቁፅፃርን ንባዕሉ እዩ ትፀገም ስለምንታይ እንተኢልና ምክንያቱ ነቲ ፈጠራዊ ገባብ ወይ ክሪኤቲቭ ሜካኒዝም ናይ ሓንጎልና ስለ ዝዓግቶ እዩ እቲ ፈጠራዊ ገባብ ብኣውቶማቲክን ብዘይንቕሓትናን ስፖንታኒየስሊ ይሰርሕ ንስኻ ብንቕሓት ክትቆፃፀሮ ምስ እትፍትን ግን ትሽርብቦ ወይ ፓራላይዝ ኢኻ ትገብሮ ንኣብነት ብስክሌት ክትዝውር ከለኻ ንነፍሲ ወከፍ ምንቅስቃስ እግርኻን ሚዛንኻን ብንቕሓት ክትቆፃፀሮ ኣይትፍትንን ኢኻ እንተፈቲንካ ክትወድቕ ኢኻ ልክዕ ከምኡ ኣብ ዕላል ከለኻ ንነፍሲ ወከፍ ቃልኻ እንተደኣ መሚኻዮ እቲ ተፈጥራውን መሳጥን ዝኾነ ዕላል ይጠፍእ ንዚ መፍትሒ ድማ ነቲ ዓጋቲ ነገር ምውጋድ እዩ እዚ ማለት ንዕንቅፋታትካ ምውጋድ ነቲ ፍሬን ምልቃቕ ነቲ ሓቀኛ መንነትካ ድማ ነፃ ጌርካ ክወፅእ ዕድል መሃብ እዩ እዚ ማለት ከም ድላይኻ ምዃን ወይ ሕጊ ምጥሓስ ማለት ዘይኾነስ ነቲ ውሽጣዊ ፍርሕን ጸቕጥን ገዲፍካ ብተፈጥራዊ መንገዲ ምንባር ማለት እዩ ቅድም ስራሕ ወይ ኣክት ድሕሪኡ ኣብ መንገዲ ከለኻ ዕርሊ ዝብል እዩ ነቲ ካብ ምዕራፍ 9 ዝወሰድናዮ ናይ ቶርፒዶ ኣብነት ዘክር እቲ ቶርፒዶ ቅድም ይኸይድ ካብ ሽቱኡ ምስ ዝውንጨፍ ድማ ይዕርሊ ንስኻ እውን ኣብ ክንዲ ኣብ ኣእምሮኻ ፍጹም ዝኾነ ሓሳብ ክትሓስብ ምጽባይ ነቲ ዝመፀልኻ ሓሳብ ተዛረቦ ድሕሪኡ ካብቲ ዝመጽእ ግብረ መልሲ ተማሂርካ ዕርሊ ንሓቀኛ መንነትካ ንምኽፋት ዝሕግዙ 4 ተግባራዊ ሜላታት ቅድሚ ምሕሳብካ ተዛረብ speak before you think እዚ ከም ዓሻ ምዝራብ ማለት ዘይኾነስ ኣብ ኣእምሮኻ ንነዊሕ እዋን ቃላት ከመይ ጌርካ ከም እትሰርዖም ኣብ ክንዲ ምሕሳብ ነቲ ቀዳማይ ብተፈጥሮ ዝመፀልካ ሓሳብ ዕድል ሃቦ ብዙሕ ግዜ እቲ ብዘይንቕሓት ዝመጽእ ሓሳብ ሳብኮንሽስ ቶት ዝያዳ ብልሕን ሓቅነትን ኣለዎ ኣተኩሮኻ ናብ ደገ እምበር ናብ ውሽጢ ትግበሮ እዚ ካብ ኩሉ ዝበለፀ ሜላ እዩ ኣብ ማሕበራዊ ኩነታት ኣብ ክንዲ ኣነ ከመይ ይርአ ኣለኹ ድምፀይ ከመይ ኣሎ ኢልካ ኣብ ውሽጥኻ ምሕሳብ ኣተኩሮኻ ናብቲ ካሊእ ሰብ ወይ ናብቲ ከባቢኻ ግበሮ እዚ ሰብ እዚ ብዛዕባ እንታይ እዩ ክዛረብ ዝደሊ ከመይ ገይረ ዕላሉ ከም ዝሕይሎ ክገብር ክእል ኢልካ ሕሰብ ኣተኩሮ ናብ ደገ ምስ ዝኸይድ ንገዛ ርእስኻ ትርስዕ እቲ ሓንከትን ፍርሕን ድማ ይጠፍእ ከምኡ ዝኾንካ ጌርካ ስራሕ ንገዛ ርእስኻ ከም ሓደ ቀደም ብባዕልካ ትተኣማመን ብዘይ ፀገም ምስ ሰባት ትዛረብን ሰብ ጌርካ ረኣያ ከምዚ ዓይነት ሰብ እንተዝኸውን ነይራ ሕጂ እንታይ ምገበርኩ ኢልካ ንባዕልካ ሕተት እሞ ነቲ መልሲ ስራሕዮ እዚ ንናይ ዓወት ኣገባብካ ሓደ ንጹር ሽቶ ይህቦ ብጌጋታትካ ኣይትፍራሕ ሓደ ካብቲ ቀንዲ ንመንነትና ዝዓብሰልና ነገር ፍርሒ ጌጋ እዩ ተረዲኻ ክትኣምነሉ ዘለካ ነገር
كل سب جيجا يسرحي حدا جزي زي طعم نجر كتزارب تخيلها إزي ناي علم مودات هايخونن كابو تماهر خاطر راح يخاطقصل إذا معرف زيا نتا أبوشتنا تحابي يزولو مستنكر مننتنا نتاخ نوصويا التتبابعنا مننت خاص أجم يقولوا التتأجم نتن مننت خاز عبلو زلو فرحن لعلمت أنت نكاقني فرينك خالقة نجزار إسخا لعلمت أنك تقوت أصاري تفتن نتفتراو الجبابخا إمانمو بتفتراو من قدك سرح عدلها بو حجي كاف فرحن نتاك خوني الخوص نمو نزوم لعلي الناس تقصنا يوم ميلاتات تتقن إذا مست تجبر تحكينا مساتن بالحن زخونة مننتخا أسبق أسكوت كجمري إذا دما نمحبراو هيوت خان نناي رئيس المسل خان بقبو كغيروي معراف عسر تخلتا قلولاو كمي جيرنا ناب فتراو عدل نغيرو دكتور ماكسويل مالتس أبزا معراف زيها قلولاو وي كرايسس زبل قال موداتات أفقات وي شنفت زملكت كم زي خون يرد يقداس قلولاو حدا ناي مقلبات نطبي وي ترلينج بوينت مخاني قلت إذا أوانزي اتناي قدم مكايدانان أتحساسوانان كم زي سرح تردينا ناب حدوش زحاشن زبالتان من قد نخندلي نقدر الوسانهم موتي قلولاو كم حدا حدوش عبيت زبقسنا ناي دنقات التيرابي وي شوك تيرابي فلسفنا قلولاو ملأختي اتملأخت دما اتختخرو زنبركا من قد تعاتي اتتتقملو زنبرخا قباب دقيم أي سرحني حدش نقرك تقبل لك كازبلي نأبنت دكتور مالس نتني حدا سب حمام تكسات أبنتير تكسات بعلو حمام يكونن يقداس نايتي أكلنا مس حدا رخصي وي انفكشن يقالس كم زلو زرق ملكتي لك عكمو قلولاو ونا هيوتنا اتناي عوت أقبابنا وي ساكسس ميكانيزم النبلو مس حدا مسرلتاو تقم يقالس كم زلو زرقي ملكتي 4 بهريات ني حدا قلولاو دكتور مالتس حدا قلولاو 4 قند بهريات كم زلو ويقلص اتقدماي ناي وسانهم موتي اتزنبره كونتات كوم إلو كقصلي يخيلن وينابز حشا وينابز قددك تخيل لك كالاي ناي قدم ميلاتاتخا اتوم كسع حجت اقامات خان مفتاح تتقمل لهم زنبرخا قبابات ابز قلولاو زي عقلي يسون اتسالساي موصئ كمسا انخا خويني سمعك أب حدا تصبيب كورنا تعاطي اللخو زبل سميعت يقاطمك بترابعي حدش ملاش كتمهز تقدد كابز خونتات نموصا بقدن حدش التحاساسبا حدش الرآية وي حدش تقبار كتمهز لك أب وان قلولاو اتزعابيت ألقينا شبرا وي بانيكيو شبرا نتصور التحاساسبانا نفتراو أقبابنا نعطوي سلازي اتقدماي سقومتي ميزان كام حلاون هدئ مبالني كم يجيرنا إنا هدئ نبل هدأت وي ريلاكسيشن بمفقاسن عمقوات تنفاسن بموساد لتسمعي تاوت تختوغدولو تخيليخا علامة خام ذكر أبتتأقم طرح أبكند متحل نتزعابي علامة هيوتخا ذكر إزي نقدميت نخط أمت حيلك هبكاي علامة وملك خاختا نتقلولو كم حدك فتح زلو تأقم رأيو مبر كم ناي مودة أفقاتي ترأيو إزي تأقم زي انتاي مفتحتاتي هلو إلخا حتت حيلي ناي تحت مهرام with the power of hitting rock bottom دكتور مالتس حدا سب كل نجار مزخسر وي أبتستحت درجة مزبتصح حدا زجر النجار كم زقات يقلص إذا سبزي نتناي مخسر فرحي خسره فرح مستوجدة اتسب نحدش نجار كفتن حدا جنيا زمسل سقوم تخوسدن نزعي خون اتفتراو أجبابو بزي عنك أفات كسر الحجمر تحت مهرام موداتا زي خونس ناي حدش جمارو مسرلت كخون يخيل كاب قلولاو نممهار زي حقزنا تقبراو سقومتتات قداماي هدئ بالن اي تشبرن فرحن شبران لأمروخا كم زعقتو وذكر خلاي ابت قلولاو زتحابق عدل دلا إذا تساقمزي انتاي كمهرن يخيل انتاي حدش عدل خيفت الليل يلخا حتت نابنت كاب سرح مبرار ناي جزاء رأسخا نقد نكتجمر عدل كخون يخيلي سالساي اب انتاي كقبر يخيل تذكر انتاي خوينا اب كندمال حجة كقبرو زخيل زن أساس قمت انت أيو الخا اب تقبار تذكر رابعي نفتراو أقبابخا امنو حدا جزي هدئ الخا علامة خامسة نتصرخا نوشتاو حيلخا امنو
مفتحتات بعلو كم تسألخاي زام عرف زيا نرلايانا بزعبات سقمات هيوت بمسرلتو ياتقيرو قلولاو مرقم زي خونا سور بركتيو نخن عبي نخن طبب كابت زنبرنا يونو لعلي زحشة سب نخن كون زقددنا قاطاميو نقدمي طرح تأمت أبوان قلولاو ناب دحريت متأمات ترقمي يبلو حيلخا ناب مصا مفتحتات ممرح يتطبب زعابي حيلخا أبو شتخا يزلو قلولاو نتكسع حج زي تتقم خالو وشتاو حيلخان بالحخان نختقملو يزقددكا سلازي أبز قصل جزء حدا عبيد أجمع وي قلولاو كجات متخلو كموداتا أب كند مفرح الشي هيوت أنت عدل كتبنة الدالو الليل خا نجزر رأس خحتت إذن بينون كل نجر قيروي معرف عسر سلسته نعود سمعت متراي زام عرف زيا نحدا كابتوم زعابي أرلاياتنا بقلباتي أتقربو مبزحتي أنا كم زنبل حدا نجر مستعودخو شعوية نعود سمعي زي سمعني دكتور ماكسويل مالتزقنا اتحق قلبت زبالة مخوان يردئنا نسو خمزيبل قدم نتناي عود سمعيت أبوش تخاطر زي سمعي زدما نابتناي بحق عود كمرحكا يويبل سلازي اتناي عود سمعيت ودسئيت ناي عود راح زي خونس تنقي وي كوز ناي تعاود ونيو نسو اتنادادي ناي عود الجوابنا وي ساكسس ميكانيزم يو ناي عود سمعيت انتايو زي سمعي زي عبيت وي تعبيت يكونن يقداس حدا هدوءن وشتاون زخون سمعيتي نسو دما رئيسة تأماننت كقابو اخئلية زبل امنتي تبعت نفرح قديفخا سقمت موسادي تسفا دما نقراتنا بتصبو كم زخدو مأماني سلام أبوش تخازلو نهدآتن قسانة سمعيتي زي سمعيت زي ناي قدم عوتاتخا نأشتو يخون عبيتي كتذكروم كلخا زي سمعك عين السمعيتي سرعات منكر آخر خاوي nervous system أمونغو حقن حساب نزلو أفلالاي أي فلن إزي عندنا تقولناي سايكو سايبرنتيكسي أمرونا أمونغو حدا بحق زقات أما تمكرون حدا بهياو أو أمرونا زي سألنا يو تمكرون زلو فللي أي فلتني نسخا أبا أمروخا كم اتعود خاقيرخا بعمقوت كسمع كان تخيلو سرعات منكر آخر خاوي nervous system خا لكع كم تبحق زقات أما جيرو يقبر ملس زهب نسو دما نأكلات خان أمروخا ناب عاوت يدالو إزي ناي عاوت أقباب خا إزي يشتو نازبل نتصور ممرحيه هو عاوت لمديو وي ساكسس إزي هابيت حدا سب بقد سأل زفشل انتو خوينو نسو ناي شنفت لمدي أما عبيلو اللو مالتي بقد سألي أب شنفت يحسب شنفت يتصبى شنفت لما يركب لكع خمو ناي عاوت لمدك تمع بالتخيلي خان إذا دما نتناي عاوت سمعت بقد سأل بملم مادي خون نتناي عاوت سمعت كم يجر خاتم عولو دكتور مالتز نزي سمعت زن متراي سلسته تكبراو ميلاتات يهب اتقداماي نناي قدم عاوتات خازكر أبهد زبالة بوتا كوفبل أبهوت خازة مزقب خيوم عاوتات ذكر نأشتو يخونو عبيتي فللي يبلون نابنت حادفتنا بتصنبق مسرح بسكليت مزوار ممهر نحادة سب محقازن وزتن كخوني خولي يوم أبتفتسامت رح زي خونس أبتشعوس تسمعك سمعت ونتكر نتناي حاقوس كرعات رئيسة أمان نتسمعت داقن أبوش تخاسم عيو كالاي كم أزخون خاقير خاتن كساقس كدم حادا قداس نقر مقبار خا نابنت انترفيو وي هزباو مدرة نحتصر قزة كم تدلو تعود خاسب غير خاتن كساقس أكلاو أقاو مخا عرلي أقبل فشخبل هدي إلخا تزارب زنبينو نأمرو خان سمعت خان ناب تصبق يزغيرو سالساي نحاسب خا imagination تتقاملو ازي كاب كل زحية لميلايو ناتو خطبات حط دل العلامة أبا أمرو خا كم حنت فيلم رأيو جن رأيو طرح زي خونس سمعيو أبت فيلم نسخات تواسع يخون نتناي عوت هموت نتحاقوس نتسوات زهوبو خادقف نتوشت أو قصانت بعمقوت سمعيو نازي معالتاو نحموشتك ساعة 10 دقائق انت دقاقير خايو نأمروخا نبتحق أن يعاوتي خات تدالو زلخا إذا معرف زيا حد عابي مستريات نقرنا نخد حقوس عاوتي تتصبع عاوت نختركب حجي حقوسن بوعلخا اتتأمامن المخان لمد سمعيتخا اتكومباس خايو اتناي عاوت خا سمعيت نناي عاوت أقباب خا
نابي كم زخيد زنقر ممرحي عود كابوشتي زجمر قدم أبا أمروخان سمعيت خان تعود اتي أب قدام زلو عود ماكس عبكاي سلازي نزي كم حدا معالتاو لممدو سدو أم معالتي نحاد سرقزة نتناي عود سمعيت بمذكر وي بمسأل أبوش تخا حدرو ازي سمعيتاو تيرموستاتنا حيوت خاي معرف عسل تربعته زيادة نطف هيوتن نيوت خا زيادة هيوتن موسخ أبزا معرف زيا دكتور مالتز نتبزو حقزين نسمعو ناي سبأي وي سويت بهاري وي سيكس رولز بالحسابي تنتنو نسو بزو حسابات بسنكنا حبرة سبت سقطي نقزا رأسهم فرق سب جيروم كم زرقي يرد سبأي سلزخونخو تنكور زي سمعاوي وي تودا دارك خونلن سسعة حزن وي فقر مقلات ناي دخام ملكتي سويت دما أنا سويت سلزخونخو لسلستي تقزايت سمعتاونات كهلون نلو حيل مقلات وددر على ما محاز ناي سبأي بهاري مالتس زدت حساس بازي نبوملقو سبأو هلاوينا كم زعقتون كم زد خمنا نقلت تتحقي نفس وكف سب أبوشتي ناي خلتي صوتاتات masculine and feminine بهاريات اللو وزبلي عاوت زركب دما نزوم كل تشنخات زيهم بميزان كنتك أملهم كلناي حبرت سبنا نسبأون سبيتاون بهاريات كم تتعرر تنبر كم تمالا أتجيو يريون إزدما لنفس وكف سب نحدا كفالنا من النتو كخدوي كعقتو يزقبرو سبأي نتا سبيتاي زبهال شنخو نأبنت فقر مقلات محلاي سمعتاونت انت عاقيتوا درق زي روهن أوشت ودما زي رلقاقين يخون سبيتي نتسبأي زبهال شنخا نأبنت علامة موسى تبعات وسانة موساد انت عاقيتاتو دخمتي أبكالوت التمركز عقم زي بالله خوين يسمع اتحق أنيا مولئن حيال نبلو عوت زخونة سب اتنخلتيو شنخات ناي بهاري بميزان زتقملو زوم بهاريات زيوم أب كلتيو صوتاتات اللو سبأيو بهاريات وي ماسكولاين كواليتيس نبلوم وسانة موساد حلفنت وي responsibility تبعات علامة موسى وددرن تخونو سبيتاي بهاريات وي feminine qualities محلاي فقري رهر لها يقريتها سمعتها مستوعل وي emotional understanding فترة وي creativity يوم أبنت حدا عود بيزنسمان أب بيزنسو سبأيو بهاريات وددر وسانة كتقامي خيلي جن مس بيتساون سرحتنياتاتون كلو نت سبيتها وشنخو محلاي رهر لها انت زي تتقيملو ملو عاوت أي كركبني لك خمو حانت أدى ندقع بالسبيتاي بهاريات فقري محلاي كتكنا خنت خيليا جن أب هيوتا علاماتاتا نموتان نسدرقا نمكل خالن سبأيو بهارياتا تبعات وسانة كهلو واللو اتناي عاوتا قبابنا وي ساكسس ميكانيزم لك كم حدا ممرح سرعتنا وي سيرفو ميكانيزم يسرح نسو دما نخسرلح ميزان يدليو عمقو تبعتين أنستاين بهات ميزان انتدأ تسعينو اتسرعت بقبو أي سرحن نقابلنت حدا بسكليت زور سب نمولو بعزقو بيماناي راح كزور يخيلني نيماناي نتسقامين انام مزازنا يزخيد هيوتون خمويا حنساب سبأيو حيلي حنساب دما سبيتاي رهرها يدلينا ملو سب نخنكون زحقوزنا تقبرها وسقونتتات مجمرتا نزحق ازي تقبلو نفس وكفنا كل تيوشنخات كم زلنا مؤمن اتقدم يسقونتي نجزا رأسخا فقاد هبا سبعين تخونخا نجزا رأسخا سمعيتات كسمعكا روح كتخون يقرا ختب الفقاد هبا ازي ناي دخام ملكت زي خونس ناي ملوء سبعونت ملكت مخانو تردى سبيت تخونخي نجزا رأسخ علامات كتحنصصي بتبعات كتزاربي حلافنت كتوسدي فقاد هبيا ازي سبعاو زي خونس حيال سبعاو بحر مخانو تردي أب كندي أنا كل جزء كم زي مبال أب زخونتات انتاي بحر يزتقم حيلو ديو ويس رهر لهاي الخاحتت إذا معرف زيا ناي رئيس مثلنا كاب تتصبب ناي تصوتها ترقو موزيا ناب حدا سفيحن ملؤن سبعاو النتيات وسدنا نسخا ملؤ سبيخا أب وشتخا دما كل سبعاو بحر تاتلوخا حق أني حيلي أب ميزان يزركب اتزعابي حيلن عاوتن نتوم سبعاون سبيتاين
ሸነኻትኻ ብሚዛን ክትጥቀመሎም ከለኻ እዩ ዝመጽእ ነፃ ክትኸውን ወስን ካብቲ ናይ ሕብረተሰብ ፀቕጢ ነፃኹን እሞ ንብሙሉእ መንነትካ ዕድል ሃቦ እዚ ንህይወትካ ዝያዳ ንጡፍን ሓይልን ክውስኸልካ እዩ ንህይወትካ ድማ ዝያዳ ትርጉም ክህባ እዩ እዚ ኣተሓሳስባ እዚ ንኣካላዊ ጥዕናና ንኣእምሮዊ ሰላምና ከምኡውን ንዝምድናታትና ብዓብዩ እዩ ዝጸልዎ ምዕራፍ 15 እቲ ሓቀኛ ምስጢር ንህይወት ዝያዳ ህይወት መሃብ ኣብዛ ናይ መወዳእታ ምዕራፍ ዶክተር ማክስዌል ማልትዝ ንኹሉ እቲ ኣብ መጽሓፍ ዝተገለጸ ሓሳባት ጠርኒፉ ናብ ሓደ መሰረታዊ ሓቂ የብጽሖ ንሱ ድማ እቲ ቀንዲ ዕላማ ህይወት ንውሽጣዊ ፈጠራዊ ኣገባብና ወይ ክሪኤቲቭ ሜካኒዝም ነፃ ጌርና ንሱ ብዘይ ዕንቅፋት ንዓና ክሰርሕ ዕድል መሃብ እዩ ይብል እዚ ፈጠራዊ ኣገባብና እዚ ማልትዝ ኣገባብ ኣምላኽ ጋድስ ሜካኒዝም ወይ ናይ ህይወት መርሆ ላይፍ ፕሪንሲፕል ኢሉ ይጽውዖ እቲ ዕላማና ነዚ ኣብ ውሽጥና ዘሎ ሓይሊ ምእማንን ምስኡ ብስኒት ምስራሕን እዩ እቲ ሓቀኛ ምስጢር ናይ ሓጎስን ዓወትን ንስኻ ንህይወት እንታይ ክትህባ ትኽእል ዝብል እምበር ህይወት ንዓይ እንታይ ክትበኒ እያ ዝብል ኣይኮነን ናይ ህይወት መርህ ኣብ ውሽጢ ነፍሲ ወከፍ ህያው ፍጡር ካብ ሓንቲ ዘርኢ ኦም ጀሚርካ ክሳዕ ወዲ ሰብ ሓደ ንዕቤት ንምዕባለ ንፍወሳ ዝደፍእ ውሽጣዊ ሓይሊ ኣሎ ሓንቲ ዘርኢ ናብ ዓባይ ኦም ንኽትቅየር ዘኽእላ ውሽጣዊ ፕሮግራም ኣለዋ ወዲ ሰብ እውን ንዕቤት ንዓወት ንሓጎስ ዝደፍእ ውሽጣዊ ናይ ዓወት ኣገባብ ኣለዎ ፀገምና ንሕና ብኣሉታዊ ሓሳባት ብፍርሒ ብናይ ርእሰ ምስሊ ጌጋታት ነዚ ተፈጥራዊ ሓይሊ ዝነዓግቶ መብዛሕቴና ካብ ንእስነትና ጀሚርና ብኣሉታዊ ሓሳባት ተነዲፍና ኢና ንስኻ ዓቕሚ የብልኻን ክትጋገ ኢኻ ዘይትፍቶ ኢኻ ዝብሉ ሓሳባት ከም ሓቂ ተቐቢልና እዮም ኣለና ሳይኮሳይበርኔቲክስ ካብዚ ኣሉታዊ ንድፈት ነፃ ንምውፃእ ዝሕግዝ ሜላ እዩ ንሱ ድማ ነዞም ኣሉታዊ ሓሳባት ብኣወንታ ሓቅታት ምትካእ እዩ ኣነ ብመልክዕ ኣምላኽ ዝተፈጠርኩ ፍጡር እየ ስለዚ ኣብ ውሽጠይ ናይ ዓወት ኣገባብ ኣሎኒ ዝብል ሓቂ ምእማን እዩ እቲ ዝዓበየ ጌጋ ንገዛ ርእስኻ ምድላእ እዩ ብዙሓት ሰባት መን ምዃነይ ክፈልጥ እደሊ ኢሎም ንገዛ ርእሶም ክደልዩ ይጅምሩ ማልትስ እዚ ጌጋ ምዃኑ እዩ ዝገልጽ ስለምንታይ ምኽንያቱ ገዛ ርእስኻ እትደልዮ ነገር ዘይኾነስ እትፈጥሮ ነገር እዩ እቲ ሓቂ ንስኻ ብዓላማ ምውፃእ ብተግባርን ብፈጠራን ኢኻ ንገዛ ርእስኻ ትፈጥራ ንሓደ ዕላማ ህይወትካ ክትህብ ከለኻ ኣብቲ መስርሕቲ መን ምዃንካ ኢኻ ትረክብ ርእስኻ እትፈልጥ ካብ ርእስኻ ወፂኻ ንኻልኦት ወይ ንሓደ ዓብዪ ዕላማ ክትሰርሕ ከለኻ እዩ እቲ ናይ መወዳእታ ምስጢር ንህይወትካ ዝያዳ ህይወት መሃብ እዩ እቲ ዝዓበየ መልእኽቲ ናይዛ ምዕራፍ ሓቀኛ ሓጎስ ዝርከብ ካብ ህይወት ኣብ ክንዲ ምጽባይ ንስኻ ንህይወት ክትህብ ከለኻ እዩ እዚ ከመይ ጌርካ ትገብሮ ዝያዳ ፈጠራ ወይ ሞር ክሪኤቲቭነስ ነቲ ውሽጣዊ ሓይልኻ ተጠቒምካ ሓደሽቲ ነገራት ፍጠር ስራሕ መጽሓፍ ጽሓፍ ስእሊ ሰኣል ንግዲ ጀምር እቲ ተግባር ባዕሉ ህይወት እዩ ፍቕሪ ንምርካብ ቅድሚ ፍቕሪ ምሃብ ንሰባት ብዘይ ምንም ቅድመ ኩነታት ተፍቅር ኩሉ ግዜ ንክትመሃርን ክትዓብን ድልው ኩን ኣእምሮኻ ብሓድሽ ፍልጠት ምልኣ እዩ ንጸገማት ካልኦት ሰባት ርህሩህ ኩን ክትሕግዝ ከለኻ ንገዛ ርእስኻ ኢኻ እትሕግዝ ኣነ ብዛ ዓለም እዚኣ እንታይ ኣበርክቶ ክገብር ክእል ኢልካ ሕተት እቲ ናይ መወዳእታ ውሳነ ናይ ዓወት ኣገባብኻ ንክሰርሕ ወይ ንከይሰርሕ እትውስን ንስኻ ኢኻ ንሱ ኩሉ ግዜ ድልው እዩ ግን ንስኻ ኢኻ ነቲ መብራህቲ እተብርሆ ወይ እተጥፎ እቲ ውሳነ ሕጂ ነቲ ውሽጣዊ ሓይለይ ክእምኖን ክጥቀመሉን ወሲነ ኣለኹ ኢልካ ምውሳን ካብቲ ናይ ፍርሕን ጥርጣረን ህይወት ወፂኻ ናብቲ ናይ እምነትን ተግባርን ህይወት ምእታውን እዩ እዛ ናይ መወዳእታ ምዕራፍ ንኩሉ ትምህርቲ ናይ ሳይኮሳይበርኔቲክስ መጽሓፍ ኣብ ሓደ ሓያል መልእኽቲ እያ ተጠቓልሎ እቲ ምስጢር ኣብ ውሽጥኻ እዩ ዘሎ እቲ ናይ ዓወትን ሓጎስን ሙሉእ ህይወትን ምስጢር ኣብ ውሽጥኻ ዘሎ ፈጠራዊ ኣገባብ እዩ ካብ ርእስኻ ወፂኻ ርእስኻ ረኸብ ኣብ ክንዲ ኣብ ውሽጥኻ ተዓፂኻ መን እየ ኢልካ ምሕሳብ ንዓለም ኣበርክቶ ግበር ኣብቲ መስርሕ ድማ መንነትካ ክግለጸልካ እዩ ህይወት መሃብ እምበር ምውሳድ ኣይኮነን ሓቀኛ ሓጎስ ዝመጽእ ንህይወት ዝያዳ ህይወት ክትህባ ከለኻ እዩ ንሓሳብካ ንግዜኻ ንጉልበትካ ንፍቕርካ ንሓደ ካባኻ ዝዓቢ ዕላማ ክተወፊ ከለኻ እዩ እዛ መጽሓፍ እዚኣ መወዳእታ ዘይብላ መምርሒት እያ
اتعلامة نزا مصحفن بيبخا مودة زيخونس نزوم متكلات زيوم أب معلتاو هيوتخا بموعل نجزار إسخان نهيوتخان مقياري